علیکم، welcome back to my new video. اچھا، بسم اللہ پڑھ کے اڄ دی ویڈیو شروع کریندے ہیں۔ تے اڄ میری تیاری ہے سئیں وت کہیں پاسے، اتھائیں پتہ لڳسی بھئی کݙے ویندے پئے۔ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ فی الحال چاچو نے کال کیتی ہے بھئی کہیں پاسے ونڄݨے، جلدی آ۔ ݙسایا انہاں کوئی نہیں کہ کتھاں ونڄݨے، اتھائیں ونڄ کے پتہ لڳسی کتھاں ونڄݨے انشاءاللہ۔ نال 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 رہسو انشاءاللہ، مزہ آوے۔ اس ݙینہہ ٹریکٹر گھنݨ ڳئے سے نا، چاچو نے ٹریکٹر ولا سیل کر چھوڑائی۔ انہاں دی زبانی پتہ لڳسی کہ کتنے دا تھیا سیل تے ولا اڄ کتھاں ونڄݨے۔ فائنل پہنچ آئے چاچو ہوݨی کولو۔ حال چاچو، گݙی ویچ چھوڑی ہے ولا؟ جی ہاں، گݙی وک ڳئی ہے انشاءاللہ۔ صحیح نہیں رہ ڳیا نا؟ نہ، روزی ݙے ڳیا۔ چلو ماشاءاللہ۔ اڄ کتھاں تیاری ہے ولا؟ اڄ وت روڈو سلطان والے پاسے۔ پورے ہی ونڄݨے والا؟ جی۔ چلو جتھاں اڳے ڳئے سے گودا اتھاں ہی فی الحال ویندے پئے۔ انشاءاللہ اتھاں ہی پہنچ کے ملدے۔ پمپ تے پہنچ آئے گودا، اتھاں تیل پوا کے نو۔ تے ولا سفر اݙے ہی تے جتھاں اڳے ڳئے سے۔ آ جانے کیا ریٹ رات ودے ولا ہے نا۔ پہلے گھر لے ڳئے، گݙی ݙیہدے پئے، 22 ماڈل ہے، اللہ کرے بݨ ونڄے۔ چلے کلو کیوں؟ ماشاءاللہ۔ کالو، کیویں لڳے ٹریکٹر؟ السلام علیکم۔ ہیں؟ بݨ ویسی؟ پیسے دا اندازہ ہے تے صحیح سا کوئی بݨ ویسی؟ ہاں، بݨ نہ ویسی، کیندے ویسی؟ پیسے انداز ہے، سارا کجھ ہے، سیٹنگ۔ اللہ کریسی انشاءاللہ۔ صحیح بݨ ویسی ویسے آپاں کھڑے سدھی سدھی۔ نہیں، پیسے تے ݙسی کھڑن ویسے او۔ 20 تے نا تلے بݨے۔ چلو اللہ کریسی انشاءاللہ، جے سارے نصیب ہے تے بݨ ویسی۔ کہندن میں کہ اتنا ٹائم جو لایا ہے۔ بس کوئی ڈسکس کریندے کھڑے ہیں، اللہ خیر کرے۔ چانس کون؟ چانس بݨدے ہیں تھوڑے بہت، ݙیکھو ݙے ݙیون تے کوئی پیسے مول لاوݨ تاں۔ چلو اے ݙسن۔ اساں 19 لکھ روپیہ لا ݙتے سر۔ 19 تساں کے؟ ہاں، او آہدن ساکوں 19.5۔ 19.5 دا ݙے ݙیسن۔ نہیں، اساں تاں حالی صلاح۔ ٹریکٹر سوہݨا ہے، بہت سوہݨا۔ کائنی کھلا۔ کائنی کھلا۔ چلو کھلے تے بھاویں نہیں کھلے۔ نہیں بݨیا گودا، حالی تھوڑا جیہا نا پچھاں رکھی ویندے نے، تھوڑے پیسے آ کے بھئی اڳاں ݙے گھنے، مطلب اڳاں صحیح بݨ ونڄے، کیونکہ 22 ماڈل the market ذرا مٹھی ݙسا نا۔ تے باقی ٹریکٹر پیارا ہے، اللہ پاک کرم کریسی، اگر ساݙے نصیب وچ ہے تے انشاءاللہ بݨ ویسی، نہیں تے اڄ صبح دے کوئی تقریباً چار پنج ݙٹھے سے، اے کوئی چوتھا چیک کرݨا ودے بھائی۔ تے اڄ کوئی بݨدا نہیں پیا، اللہ پاک کریسی انشاءاللہ بݨ ویسی۔ اے ہݨ کوئی 24 تے آئے کھڑے۔ آرام نال جوان، آرام نال۔ اے اساں کوئی باہو سلطان ݙیکھو آئے ہیں۔ لایا، لایا، جلدی لایا۔ میں چیک کراں۔ اڄ مشکل ہے۔ ہے نا؟ ہاں۔ پیسے زیادہ منگدے نے نا، ساری سمجھ نہیں۔ سویرے 7 بجے گھروں نکلے سے ہیں، سویر دے ناشتے تے ودے ہیں، ٹریکٹر گھنسوں تاں بعد روٹی کھاوݨی ہے۔ بالکل۔ چاہ شاہ نہیں، اللہ واسطے پلا۔ چاہ شاہ پیندے پئے ہیں، کھجور کھادے سے، ماشاءاللہ۔ کٹھے ہووݨ نال بندہ ہک تاں کلھے کھا کوئی نہیں سڳدا، ہیں؟ جی۔ تے انشاءاللہ، اے تاں نہیں بݨدا تے بݨسی او پچھلا 22۔ انشاءاللہ، پہلا پہلا ٹریکٹر جیڑھا ݙٹھا سے تقریباً او ہو ڳیا بھائی۔ ہاں، جے بے بابا، بھائی ڳالھ کوئی نہیں۔ ہو ڳیا بھائی۔ اللہ رکھ لیسی۔ اچھا، تے ہݨ کاغذ سے وہ۔ ہو ڳیا۔ فون نمبر ہی ݙے بس۔ لڳ ڳئی۔ کیا تھی ڳیا؟ ہاں، صحیح، فائنل تقریباً مغرب the time ہے۔ صبح دے ناشتے تے ودے ہیں یا ٹریکٹر دا سودا کرݨ تے ہݨ ونڄ کے کھانا کھاسوں۔ اے ٹریکٹر ماڈل 17 تے ٹائر پچھلے کمزور، انجن نارمل، پیٹی تے نارمل، تے سارا ݙینہہ تقریباً کوئی اٹھ ٹریکٹر ݙٹھے سے اڄ، تے ہݨ آ کے فائنل تھئے۔ تے بڑی خوشی ہے کیونکہ سارا ݙینہہ جیڑھا مقصد ہے او ہݨ مغرب توں بعد ہݨ پورا تھیا۔ ٹریکٹر والا پچھوں آندا پئے، اساں چوبارے پہنچ آئے ہیں تے اتھائیں ہݨ کوئی کھانے دا ارادہ ہے۔ ٹائم تقریباً تھیندا پئے 11 دا، ہے نا؟ چاچو اڄ کیتی ہتھ دی وے میرے چاچو نال ہی، ہے نا؟ نہیں، سارے نال۔ روٹی کھاندے پئے۔ ہاں، ہݨ کھاندے پئے روٹی، صبح دے ناشتے تے ودے کوئی چاہ۔ بکرے نا، روٹی وی بکرے نا۔ انشاءاللہ۔ کوئی چاہ یا کوئی بوتل ہک ݙوجھا تے پیتی ہے بس۔ ناشتے بعد اڄ ساری روٹی ہے۔ بس سارا کیونکہ عہد آئی بھئی گݙی گھنسوں تے بعد کھاسوں۔ تاں واسطے بھائی سائیں کھاندے پئے کوئی پنجاب ہوٹل ہے چوبارے شہر دے وچ۔ اللہ کرم کریسی انشاءاللہ۔ جب تک میں حال احوال ݙیواں، ٹریکٹر گھدے سے 17 ماڈل، او بݨے 15 لکھ روپے دا، 17 ماڈل۔ تے ہائی تے رات لڳن میں کلپ بݨایا ہے۔ باقی انشاءاللہ سب اے تقریباً ہائی کوئی 150 کلومیٹر، جیندے وچ گݙی دا خرچہ تقریباً کوئی 8-9 ہزار دے قریب تیل پی ڳئی سی، کیونکہ اوں واری 8 ہزار دا پوایا سی، اڄ تھوڑا مہنگا ہے، اتنا لاکھ ہی ہوسی۔ تے امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہے تاں ولا ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔